اچي ابو ته ماني کائون با بک لڳي آ. ويو آ ٽڪيون وٺڻ الله ڪري اچي. اچي ويو ابو اچي ويو. ابا ڏي حال ٿال ۽ اهو جمنيو کڻي وئين ٽڪيون وٺي آئين نه اسان ته بک تي روئي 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 صفا سڪي ويا آهيون. هي ڏسين ٿو هي به روئي ٿو ڪاليا. وسڙي ٽڪين جا پٽ. انڌا منڊا پاڻ ٿال وٽان نٿا کڻي وڃي وٺي اچو. ابا اسان کي ڪير ٽڪي ڏيندو اسان جوان مڙس آهيون تون ڪراڙو آن وڃي ڪري وٺي آ نه ڳوٺ مان. بابا اسان تي ماڻهو کلندا چوندا هٽا ڪٽا ٿي ٽڪيون وٺين ٿا. بابا ڪجهه اسان جي عزت جو خيال ڪر ڏسين نٿو اسان سهڻا ماڻهو سيبتا ماڻهو هاڻي اسان پريان در در کڙڪائي چئون ٽڪيون ڏيو. وٺو پنهنجا چمپل. مانکي نوان ڇٻا وٺي ڏي ۽ نئون وڳو وٺي ڏي ڪاٽن جو. حالت ڏس گهر ۾ اٽو ناهي ٽڪيون وٺي کائون ٿا فرمائش ڏسو ابي جي وري واهه ابا واهه سٺي عزت ڪئي. بابا اسان کي ته پئسا رپيو به ڪونهي ڪو ڪاڏو تنهنجون فرمائشون پوريون ڪيون هڪ ڪراڙو مڙس ٻيو وري فرمائشان. ٻيو اسان بي روزگار ويٺا آهيون اسان وٽ ڪم نه ڪار آ ڪاڏي وڃون. يڪا سڄي عمر هن ڦاٽل چوپلن تي گذارو ڪئي ليلامي لٽن تي گذارو ڪئي، هاڻي وري تنهنجي دل ۾ ڪيئن خيال آيو ته مان ڪاٽن جا لٽا پايان، نورسي ڇٻو پايان؟ پٽ، هاڻي مون کي عشق لڳو آ. ڪهڙي به حاليت ۾ مان کي وڳا به وٺي ڏيو، ڇٻا به وٺي ڏيو ۽ ڪار به وٺي ڏيو. بس بابا بس، عشق جي ڳالهه به نه ڪر. جيڪا پسند جي شادي ڪئي آهي، ان مان اهو ٻج ڏنو اٿئي. اهڙا ڏبا آهن.